سامنے ایوب سٹیڈیم زمیندار تھا کہ انو احتجاجی مظاہرہ منی گسی سٹیڈیم دا گئے تھے تو دا سن نسکین سر مسن دا پوزیشن ہے نا تو دا دے دا گاڑی سلو کو اور زمیندار بس سر مسن تو دا سن دا تے بلاگر جڑ کے نا یہ نسکی والا کسورا دا کھردگاپ اور آج خیریت تھے ٹھیک ٹھاک تھا برابر جوڑ سکا اور دا پوزیشن ہے تو دا سدا تھری علاقہ نہیں گے چھوڑ تاکہ نمبر سر مارے صحیح مانا چاہیے تو دا سا تقریباً ایک سوا ایک بجے اور زمیندار اکثر میں سنو اینو بعض بلو احتجاج سے تو دا احتجاج کوریج کرنے گے چھوٹ کامریڈ امید بلوچ چینل اس چینل سبسکرائب کرے اور دا دینا فوراً دا بلانگی سر مارے پوزیشن معلوم مرے داڑا پد ظاہر مظاہرہ مرے دادی اسپیکر خلقون دا فرنٹ لائن کوچنا بندوبست اور دا پوزیشن جیو یا پچے دادی تو زمیندار اکثروں کو ایڈے لشکی والا کر دادی اے لشکی والا اکثروں کو نا دادی خانی گیا دادی پوزیشن دادی لان کو سنوں کی سر مرے اور دادی مچے زمیندار اکثروں کو داستان کے لیڈرشپ کوئی سر متا نہیں اور ساؤنڈ ہے